سلام ناي صدات يوتيوب channel كمل لهم أنزر مثلا سلامي كم تانا سلام زلهو سلام يكونوا مع الملء التصفية لو ما عندنا بدس لي مسئلكم زلهو أبز حلف حطتها تنورني إنا ملسكم مسئل هذا ما بحس أركابي نشتي كتمرنا ياوي دما هيوت كامي كم زخونت تفلت أنا مخانا لبل نشتي كاب أسترد أخواي حيزة متزلهم سخاتكم دما همنا يقول لي بيزهم بلايك بشير بسابسكرايب نداقوركم التاوعني حدشت نزخونكم دما بلايكن بشير بسابسكرايب نجمروه نتوعكم أي فليني كمنا يقول لي بيزهم مالتي أنا خايب لكم نافتا بيدو نبي ديك أتصلي مالتي أرسل ما أتزموته قيو أيو دعني أتبل تزموته قيو أيو دعني أتبل أستي هيوات مالت كتون بوبو زقنص الكايو مصحف كي ودأ خايو كم معصاو إيو تجميرو زي تزازمو سراح تحاليمو زي تبصحو تفارقو زي تودأو قويا تقصيرو زي ترخبو قاشا تفوتيو زي تنقرلو سب قال تأتيلو زي تفتصملو فوتاوي لقاس زي تفوديلو حياوين كلخا أب منغوز مزأكا قاشا ألو تي قاشا دما موت يبهل موت قاشا يمثل جين بمبقاسو زي نقركا دفار قاشا عيوك سابت ود زي صبه وخ قاشايو عب هيوت ود سب لما عنتي مسانا ألخان داولنا يوم زصنحو موت جين مقاشاي يسعبو مساي انداس حاغة انداو على زنبرة بدحريخا مويتو خسم معنها اللخا زي كانت عينت قاشا موتيو ويلكا تحسف تمالكو مساي نيرو ايو كاميلو مويتو طولو اللي ساعات اللو سب حميمون تايلكايو ويدنقيسو ويتجنو إلكا تحسب تخيليخا موت جين موتيا لما عنتي ألنا صباح يلنا نيا بهيوت كلنا خنت حاجة جزن كن الردادين يزلنا كن الكوابر كمت خبر مردا مفغار بتشايو كهلو الناس قبا موت كن بالإمكان كل جزء تفضل سمعيت على أتي سمعيتاوي أو تهوي أيقونن بموت أنو زفاطرة فرحي الله أتي فرحي نبرئيو كابتي دحرموت زل عالم كاب زي فلت زبقس كخون الله أتي زتبقسون زفرحنايو موت لخيت موت فرحي الله وي حميم كان يركا لخط موتون تسأل لي اللي ساعات الله بقولت أف كان وسدني كاب زي كوينة كاب بعراس زدقس اندا بالكات أولوات تقبر هندا وتاوي موت كسمع تلها غعا تا عينة قاشا هيوت تا عينة قاشا موت يزيل كاتحسن لكس كاود آني حش تبل بمن تاي كأي زحيش هندو تاو موت لمن تاي هندو تاو ميتو إليك حسن كله أنا جين كل سب نافغي وديه نسبي عليلا ولا أنتم موتكم منهم معي مثلني قاشا موتجين كي تسانا بتكاموت يجهل حدث بنست موته يقعلو جزء يونيرو زبل قال أي فتوان هيوت هي بيا مس هيوت تجميرو زي تودع نقر دما يهلوكا نموت جزء كون سخئل على إله كحسب ملؤ يخبدني إيو بفلاي كما يجيرك حسب ملؤ هوتي بالنان أزحاز أرجيزه سوات قوينا عدم دفء زبلنا نموت قوينا أبناء سنتنا نموت لنجرايلنا أو لنفولت أخونتات ون نموت قرشي كنسرح لنا ون أو نفولت أصدت كيدنا تدفئنا نقري إن هيوت ملؤ بملؤ إله نموت جيزو خون زخل هيوت ملؤ بملؤ
ኢለ ክሓስብ ኣይክእልን። ብርግጽ ኣንጻር ሞት ልደት እዩ። ህይወት ግን ኣንጻር የብላን። ዘለኣለማዊት ህያብ እያ። ስለዚ ሞት ኣብ ህይወት ክፍጽሙ ዘለዎ ሓደ ክፋል ህይወት ክኸውን ኣለዎ። እሱ እውን እንድሕር ደኣ ህያብ ኮይና ኣብ ኩሉ ግዜ እንዝከረሉ እንተተወሊድና ኣብ ዓመትና 2ይ ዓመትና 3ይ ዓመትና እንዳተባሃለ ይቁጸር ከምኡ እንዳበለ ይኸይድ። ስለዚ እቲ ዘይተርፍ ኣብ ዝመጸሉ ግዜ ዝስበሩ ልቦታት ተጀሚሮም ዘይውድኡ ነገራት ኣለዉ እውን ካብ ዝስዕቡ ልብታት ሞት ናብቶም ዘይተጸበኻዮም ፈተውቲ ክምለስ ቀነዩ ፍጽም ሓያል ኣልቦን ኮይኑ ቀነያ ከም ንቡር ክወስዶ ዳርጋ ዓቐብ ኮይኑኒ ናይቶም ዝሞቱ ናይ መወዳእታ ቃላቶም እንታይ ነይሩ ይኾን ዝብል ከተሓሳስበኒ ይጅምር። ከተሓሳስበኒ ከሎ እንታይ ከነይርዎም ይኸውን? ዕላማኸ እንታይ ዕላማ ነይርዎም ይኸውን? ናይ መጨረሻ ቃሎም ከ እንታይ ኢሎም ክዛረቡ ነይሮም ይኸውን? እስኪ እንታይ ክብሉ ነይሮም ይኾን እንዳበልኩ ይሓስብ እየ። ብዙሕ ነገራት እንዳሓሰብኩ ንኣእምሮየ የጨንቆ። ንምንታይ ከ ሃንደበታዊ ጋሻ ሞት ሞይቶም ኢለ ድማ ይሓስብን ይጭነቕን። ሞት ናይ ወዲ ሰብ ነባሪት ኣይኮነትን። ህይወት ናይ ወዲ ሰብ ነባር ኣይኮነን። ሞት ሞት እዩ። ጽባሕ ኣለና ሎሚ የለናይ እንዳሃለና ግን ክንከባበር እዩ ዘለና። ቀንዩ ጸሎት፣ ደርፊ፣ ምትብባዕ፣ ኣንጾርጽሮት ዋላስ ምስጋና ነይሩ ይኸውን ኢለ ሓሰብኩ። ናይ መወዳእታ ነገር ኣብ ህይወት ለውጢ ከም ዝምጽእ እዩ ከኣምን ዝደሊ። ናይ መወዳእታ ቃል ነቲ ዝነበረ ረብሕኡ ወይ ድማ ከም ዘይነበረ ክገብሮም ከም ዝኽእል እየ ዝኣምን። እቲ ዘሕዝነኒ እቲ ዝነበረ ቃል ኣይፈልጦን እየ ግን ርግጸኛ እየ እቶም ዝሞቱ ኩሎም ጎይኦም ኣይወድኡውን። ክሳብ ዝዝክሩ ካብ ቁልዕነተይ ትሒዘ ብዛዕባ ሞት ይሓስብ ነይረ። ብከብደይ ይሓምም ነይረ። ስለዚ ዝነበርኩ ክኸውን ኣለዎ። ብዛዕባ ሞት ክለዓል ምስ ዘይፍቅድን ማሕበረሰብ እየ ዓብዪ ስለዚ እቲ ብቓል ዘይምልዓል ጥራሕ ንበይነይ ዝፈጥሮ ናይ ፍርሒ ስምዒት ነይሩ። ብዛዕባ ሞት እኩል ፍልጠት ኣይነበረንን። እንተወሓደ ሕድት ፍልጠትን ውሕስነትን መሃብ እዩ ነይሩኒ። ጎይኻ ዘይውዳእ ሞት እያት ነራ ኣዝያ ወዲ ኣለኹ እዚኣ ትመስል ነራ ኣነ ንእሽተይ ካብ ዝተንከፈትኒ ህይወት ሎሞ ኣለና ጽባሕ ኣለና እኒኣ ብሓቂ እቲ ዝሞተ ድማ ጉይኦ ኣይወድእን። ብትኽክል እዩ ጋሻ ሞት ስለ ዘሎ እንዳጎየኻ ትጸንሕ እንዳስራሕኻ ብዙሕ ሕልምታትና ብዙሕ ነገራት ይጸንሑኻ እሞ ጋሻ ሞት ይመጸካ። እስኻ ብዙሕ ኣብ ሒልናኻ እዙይ ከሳኽዐለኒ ወይ ድማ ዝገብረለኒ እንዳበልካ ትጸንሕ። ግን ኣንሕና ጽባሕ ክንሞት ኢና ወይ ድሕሪ ጽባሕ ክንሞት ኢና ኣይንብልን። ሰባት እውን እናበድልና ክንጸንሕ ንኽእል ኢና ወይ ጽባሕ ክንከድ ኢና። ኣንሕና ጽባሕ ንሕና መዓዝ ከም ንመውት ኣይንፈልጥን ግን ሰባት ክንብድል ንኽእል ኢና። ሰባት ክንብድል ንሃለና ግን በቃ ኣይንሞትን ዝበሃል ብኢድና ጨቢጥና ዝሓዝናዮ እዩ ዝመስለና። ግን በቃ ልቲ ኩሉ ነገራት በቃ ህይወት እንዳጎየኻ ኣይትውዳእን እውን ሞት ድማ ጉያ ኣይወድእን ብሓፂሩ ኣብቲ ዝደለኻዮ ዕላማ ከይበፅሕኻ ሞት ጋሻ ኮይኑ ስለ ዝመፀካ እዩ። እና እዚኣ ደስ ትብል ነራት ንእሽተይ ከዓ ቅንጨብ ደስ ስለ ዝበለትኒ እየ ሒዘልኩም መፅእ። ስኻትኩም ድማ
ከም ትምሃርላ ተስፋ ይገብር ብዋንኡ ለሰብ ለይ ምውዳል ምስ ቤተሰብ ምስ ኣሕዋትካ ምስ ዝኾነ ይኹን ምቅርራብ ፍቕሪ ምፍቃር ተበዳሊ ክትኮን ኣለካ እምበር በዳሊ ክትኮን የብልካን እዚኣ ትመስል ነይራ ዝተኻለኩም ላይክን ብሸርን ብሳብስክራይብን ጀምርዎ ኣብ ናይ ክላቅ ቀጻሊ ሳብ ንራኸብ ተሓናቐኒ